السلام عليڪم ناظرين، اڄ پراڻي ياد سان گڏ حاضر ٿيا آهيون. جي ها ناظرين، اڄ اها ياد کڻي آيا آهيون جنهن جو اسان جي ذهن ۽ گمان ۾ به ڪونه هو. موسيقي جي دنيا سان واسطو رکندڙ هي ياد آهي ۽ توهان هن وڊيو ۾ ڏسو پيا ته هي ڇا آهي. جي ناظرين، هي رڪارڊ آهن اهي جيڪي وڄندا آهن. جي ها، ان جي لاء هڪ مشين هوندي هئي جنهن کي فونو چوندا هئا ۽ ان ۾ سوئي اٽڪيل هوندي هئي. جڏهن سوئي هن رڪارڊن جي پاسن کان لڳندي ۽ رڪارڊ ڦرندو هو ته هن مان گيت ۽ ساز جو آواز ايندو هو. جي ناظرين، پراڻي ياد تازه ڪرڻ جي لاء اسان توهان کي فونو مشين ۾ جيڪو هي رڪارڊ لڳي ٿو ۽ هي رڪارڊ ڪيئن ان ۾ وڄي ٿو ان حوالي سان به هڪ وڊيو هٿ ڪئي آهي جنهن ۾ رڪارڊ لڳايو وڃي ٿو ۽ ان ۾ گيت ڪيئن هلي ٿو ۽ اسان توهان کي اهو ٻڌائيندا هلون ته ان ۾ توهان کي سدا ملوڪ ۽ سدا بهار فنڪار جنهن جو سدا حيات آواز سڄي دنيا ۾ هلي ٿو يعني هند ۽ سنڌ ۾ مشهور ماسٽر چندر جو توهان کي ان رڪارڊ ۾ گيت ٻڌائينداسين. اسان جو مقصد هو ته نوجوانن کي خبر پئي ته پراڻي زماني ۾ پراڻا ماڻهو گيت ڪيئن ٻڌندا هئا. انهيء ڪري اهو اوزار به توهان کي ڏيکارينداسين يعني جنهن کي فونو چيو وڃي ٿو. ان فوني جي ذريعي اسان ماستر چندر جو هي گيت توهان کي ٻڌائينداسين. ماستر چندر جي گيت سان گڏ اسان توهان کان ان کان پوء اجازت وٺنداسين. ان کان اڳ ۾ توهان کي الوداع چئون ٿا. الله حافظ. اچو ته ٻڌندا ماستر چندر کي. اهي دل لڳيء جون ڳالهيون، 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 دل ۾ هزارين آهن، ڪهڙيون ڀلا ٻڌايان، هت بيشمار آهن، هت بيشمار آهن، اهي دل لڳيء جون ڳالهيون، اهي دل لڳيء جون ڳالهيون. او دل لڳائيندڙ، او دل لڳائيندڙ، او دل لڳائيندڙ، هن پڙ ۾ نه پير پائج، منزل ذرا ڪٺن آ، دل سوچي سمجهي لائج، دل سوچي سمجهي لائج، گل کي ڇنج سنڀالي، گل کي ڇنج سنڀالي، گل ساڻ خار آهن، اهي دل لڳيء جون ڳالهيون، دل ۾ هزارون آهن، اهي دل لڳيء جون ڳالهيون، اهي دل لڳيء جون ڳالهيون. مون مل به ڪا ڪٿي هئي، مون مل به ڪا ڪٿي هئي. مون مل به ڪا ڪٿي هئي، ڪونڌر هزار ڪوهندي، مون مل ڏٺم اهائي، راڻ لڄ لاء روئندي، راڻ لڄ لاء روئندي، ڪٿي مون مل ڪٿي ميندرو، ڪٿي مون مل ڪٿي ميندر، ٻئي ڌار ڌار آهن، اهي دل لڳيء جون ڳالهيون، دل ۾ هزارون آهن، اهي دل لڳيء جون ڳالهيون، اهي دل لڳيء جون ڳالهيون. سسئي به هو ته خاطر، سسئي به هو ته خاطر. سسئي به هو ته خاطر، ڪيئن موت هو قبوليو، پٿرن تي سر ڦٽائي، پهڻن تي پاڻ روليو، پهڻن تي پاڻ روليو، جواني هي جنهن جلائي، جواني هي جنهن جلائي، شاهد گنوار آهن، اهي دل لڳيء جون ڳالهيون، دل ۾ هزارون آهن، اهي دل لڳيء جون ڳالهيون، اهي دل لڳيء جون ڳالهيون. بلبل به ڏٺم مون وٽ، بلبل. بلبل به ڏٺم مون وٽ روئندي خزان ۾ آئي، گل کان سواء ڪيائين دل چندر آ گهٻرائي، دل چندر آ گهٻرائي. خوش ٿي به ڪيئن سان کلندي، خوش ٿي به ڪيئن سان کلندي، جنهن کي تو مارايا آهن اهي دل لڳيء جون ڳالهيون دل ۾ هزارون.